سلام علیکم پلیں چاروکاں، اگاں شمئے واسطہ ممکن ایں تو اے چینل ءَ سبسکرائب، لائک و شیئر بکنتاں۔ منتواراں شمئے، غلام حسین بلوچ۔ چی گرمی؟ چو گرم؟ اوہ ہو ہو۔ چی گرمی؟ زاناں چطور گرمی مرچی؟ سک گرمی۔ جنین، زینت، تو منا یک گلاس آپ بدے، مرت تو نا۔ چشیں گرمی؟ چی؟ زاناں تو نگندگے کورے ما جارو جنگا؟ اے تو آ یک چا۔ برو آپ ور کو ڈنک بکن۔ شمارا جنین گوشاں، جنین بگا ہا بیتگاں۔ مردیناں یک گپے گوشتگاں، یک کارے گوشتگاں۔ یکی پاد سرا اوشتاتگاں، وتی مرد خدمت کتا۔ شمارا جنین گوشاں، جنین بگا ہا بیتگاں۔ آ بلکیں بے عقلیں جنین بیتگاں۔ اللہ پاک ءَ تئی مارا دو لنگ داتا، پرچہ ما یک لنگے سرا بوشتیں؟ ملکانی گنوک زاناں مناں؟ گڑا بے عقلیں جنین، من مثالے دا، ما نگو کہ ہنی تو یکیں لنگے سرا اوشت۔ ما ہنچیں مثالے دا کہ مگا قدیمی جنین یکیں لنگے سرا اوشتاتگاں۔ ما نگو کہ ہنی تو یکیں لنگے سرا بوشت۔ تو ہم پاکیں بے عقلے۔ مارا چونیں جنین نصیب بیت۔ ڈام۔ جنین، زینت، مرچی لوگ خلوت نہ؟ مرچی پورا لوگ چو کم و سبک ایں۔ اے، تئی مقصد چہ سبکی ءَ چی ایں؟ ما زاناں تو منی بلک ءَ گوشگ ئے۔ شر ایں، زاناں منی بلک ءَ ترا چے کتا؟ آ وڑے تئی بلک ءَ گوشگاں کہ تو زار گپتگ ئے۔ شر ایں، کجی؟ وڑے بے عقلیں جنین۔ ما ہمے خاطرا گوشگاں کہ مرچی لوگ چو خلوت خلوت ایں۔ پرچہ کہ ہر روچ ادا بیتا، ما انچو گوشتا زینت، ہما مرگے نہ کہ ما مرگا گوشے توچ، مرگ کنت بی، تئی بلو انچو کنت بیتا۔ ما تئی نام گپت نہ کتا۔ ما گوشتا زینت، یاتکا منی گوٹی گپتا، منا گلاسے آپ ورگی بیتا۔ ما گوشتا زینت، منا گلاسے آپ بدے۔ منا گوشتگی زاناں تئی دست مونڈا، تو وت برو یکچلا۔ انچو تئی دابا منا جوابی داتا۔ بلوکی؟ تئی نام گرگی نبیت شکر روا۔ ما ہمے خاطرا گوشگاں کہ لوگ سبکیں خلوتیں۔ تو زاناں سرپد نہ ئے کہ منی بلک شتا کراچی ءَ وتی علاج ءَ، کراچی ءَ دکتراں روتیں۔ شتا تئی علاج ءَ؟ اڑے وتی علاج ءَ نشتا، شتا منی علاج ءَ۔ اڑے گنوکے جنین، شتا منی آپ دست کنگا۔ ہمودا ٹھپائی منا جانا، منا ہنچیں دپ بندے جانتے، ہنچیں تائیدے کنتے۔ اودا انی گروانی پادانی بنا کپتے چو سائیں سائیں کنگیں۔ اڑے سیر و تعویذانی آپ دت ہلاس بیتا، شتا شانی آپ دت کنگا۔ آؤ، سیر تعویذاں پدا تازہ کن۔ اودا شتا انی ہنچیں ٹھپے جانتے، ہنچیں ٹھپے جانتے نا۔ چی بگوشے؟ منا دی دپ بند و نظر چی بند کن۔ توبہ، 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 توبہ۔ شی بلوک؟ اڑے نظر چونی بلوکے تئی؟ کمبا، تو پرچہ وتی ایمان دئے؟ منا تب تئی شکلا نہ کن۔ آؤ، راستے و گپ تورینی۔ دیمے پرچے آکرا کتنی؟ ہر کسا سیرا رند، آئی مات پت یک چیزے دینتے کہ وتی مردے لوگا روتے، آئی دردا ہوا۔ ترا چی داتا؟ منا بگو ترا چی داتا؟ ترا سٹ داتا، ایران داتا، پرش داتا، ترا چشا ہچ نہ داتا۔ اڑے اگا داتگے یک بلوکے داتگے پیریں بس۔ کہ ہمدا چو ملکموت کہ من گڈ گپتا۔ ملکموت دابا من نپسی گپتا۔ نیلی منا سرگا۔ انچو من گلاسی ہاپ لوٹا، من تی ناما گرا، گوشا جنت منا گلاسی ہاپ بدے۔ نانے تو دپ پادے پرشتگا، برو وت یک گلاسا ہاپ مان کن بوا۔ انچو ما بگوشا جنت، گڑا چو ٹوپے گا۔ ملکموت دگہ من گٹی بزاں گے۔ گوشا جنت، من گلاسی آپ بدے۔ گڑا گوشی، زانا ترا وتارا دست پاد بندی، برو ہاتو را یکچال آپ بوار بٹلے بکن۔ چشی بالو؟ یہ بالو کے؟ دگہ ٹیم راہ رات نہ کن، بلے پہ پاکستان ہے نا، کراچی روگا پادیا نا۔ چشیں، چا؟ اے، چو مولتے۔ نو، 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 نو۔ روان نبی۔ روان نبی۔ روان نبی۔ روان رفت نکنه۔ پاد منی درد کنه۔ ہیچ سیاہ درد نہ کناں۔ درد کناں۔ تی بلک ء پاد درد کناں۔ کراچی روگا دل دا پاکستان ء۔ دکتر ء نشتا۔ پدا ترا گوشگا۔ دکتر ء نشتا۔ شتا ٹپا ء جنگا۔ رو ہنچی من ٹپا ء جن کہ من ہنچو دپ بند ببیں، ہنچو دپ بند ببیں کہ من ترا چیزے گوشت مکناں۔ نی رو من سیر کناں۔ سیر جادویی۔ نی رو من سیر کن۔ نی پرلتے۔ پک، پک، پک۔ او، شر شتا وتی علاج ء۔ شتا منی علاج ء کن۔ ہر گپتا دیمے چا، دیمی مجینتا، دیمی آ پیدا کتا۔ اے پکائیں زنگ جنگیں۔ بیا، عمری دراجیں، عمری دراجیں۔ تئی پتے زنگ جنگیں۔ چل چے گوشی؟ واٹس اپ کال کنگیں۔ ہلو، ہاں ناکو۔ سلام علیکم۔ ہاں ناکو، چی شے؟ شکر الحمدللہ، شکر الحمدللہ، واشیں ما شکریں۔ ہاں، تئی جنکاں واشیں شکریں، برابر ہیں، تئی جنک برابر ہیں، یک سریں۔ نہ، ہمشی نشتہ منی دیما۔ آؤ۔ چی لوٹے؟ سرجم؟ شر ناکو، انچو کہ ادا سرجا ہستیں، اودا سرجا ہستیں، انگا مردم چمودا چہ سرجا کارگا ادا۔ زانے اودے سرجانی توکا کنٹگ مانے؟ ہاں۔ شریں بابا، شریں۔ من ترا سرجا گراں دیاں۔ سرجا لوٹے نا؟ آؤ، ترا سرجا دیاں۔ شریں، شریں۔ شریں۔ شریں نیک بستریں ناکو۔ ای گڑا سرجان کے یاری؟ تئی مات و سوبی در اتکا شتا۔ سرجان ما کئی گنا را بدیاں؟ بابا تو سرجان ہمودا کراچی ءَ چہ بزیر نا۔ اے چی؟ تئی ارادہ چی ایں باریں؟ چارے منا، چارے سرجایاں، چارے منا، چارے سرجایاں۔ ہاں، خیر ایں باریں، تئی ارادہ چی ایں؟ زینت، ترا یاد ایں، ما یتکگ اتاں ہبر بندی ءَ پہ تئی واسطہ۔ تئی پتا منا چے جواب دا؟ گوشی، ما زینتا نہ دیاں، منی سرے چیر سرجائیں۔ ہاں، ترا یاد ایں نا؟ آؤ، منا یاد ایں غلام جان، پرچے زاناں؟ شر ایں۔ تئی پتا انچو بھی سرجا لازم ایں۔ آ گوشی منی واسطہ سرجا را دے۔ تو انچو بھی ہاں پدا وتی پتے سرے سرجا ئے۔ گوشی منا جنک شات نہ بی زینت۔ منی سرے چیرے سرجا ایں۔ گڑا بہتریں سرجا وتا ئے۔ گڑا ما ترا پارسل کناں تئی پتے نیمگا۔ برو ہمائی سرے سرجا بے۔ ما ادا ننداں یک دگہ جنے گراں۔ آ پہلی منی سرے سرجا بی۔ چی گوشے؟ چی گوشے؟